Salam alaikum wa barakatuh. Et notre séance concernant un cours de physique, c'est l'énergie électrique. Ce sera le dernier cours, الطاقة الكهربائية. إذن أول paragraphe, c'est l'énergie électrique consommée par un appareil électrique. يعني الطاقة الكهربائية المستهلكة من طرف جهاز كهربائي. نبداو بالنوسيون d'énergie électrique. نحاولو نشوفو واحد الصورة. Donc, dans nos maisons, on fonctionne quotidiennement plusieurs appareils électriques à nos maisons pendant une durée bien définie. Ce fonctionnement est accompagné d'une consommation d'une énergie électrique. Il y a un réfrigérateur ou bien un four ou bien un fer à repasser. يعني هنا كنستهلكوا واحد الطاقة الكهربائية. إذن هذو بعض الأجهزة المستعملة في حياتنا اليومية. Donc, chaque appareil électrique reçoit de l'énergie électrique, il va le transformer en énergie thermique, يعني طاقة حرارية. على سبيل المثال الفور fer à repasser هذاك كنقولو ليه حنا المصلوح المكوات. تقدر هاد l'appareil électrique reçoit de l'énergie électrique, il va le transformer en énergie lumineuse يعني lumière بحال لي لون. Ou bien il va la transformer en énergie mécanique يعني طاقة حركية بحال لي موتور mécanique. Voilà. Chaque appareil reçoit de l'énergie électrique et va le transformer à ces trois différentes énergies. Énergie thermique, طاقة حرارية, طاقة ضوئية أو طاقة حركية. Voilà. Maintenant, on va voir le calcul d'énergie électrique, يعني حساب الطاقة الكهربائية. On a un fer à repasser qui fonctionne de 0 heure à 2 heures. يعني la durée de fonctionnement sera, le temps de fonctionnement ou bien la durée de fonctionnement sera T est égal à T2 moins T1. Le temps final moins le temps initial. Le temps final c'est 2 heures moins 0 heure. Donc ce sera 2 heures. هذا هو le temps de fonctionnement. La puissance nominale ديال le fer à repasser هي عاطينها لينا P est égal à 1,5 kW. On va multiplier par 1000, ça fait 1500 watts. بالنسبة للإنرجي كونسومي، الإنرجي كونسومي كنعتمدو على هذا. C'est un compteur. Le compteur هو هاد لو كونتور غنديرو لكم هو العداد الكهربائي اللي كيكون في المنازل. إذا كتلاحظو هنا de l'énergie هنا كنديرو E est égal E2 ou la E final moins E initial. E final هي 3145 moins هذه هي initial 3000. هنا بالنسبة للعداد الكهربائي كيشير لينا الطاقة الكهربائية 3142 ولا حسبناها غنلقاو تيكال 3 كيلووات اور. هنا كتكون الوحدة ديالها كيلووات اور. هي كتلاحظوها هي مكنشدو هادي ونقصو من هادي. يعني في مثلا غنشوفوها من بعد. لا بغينا هاديك ديال الشهرية كنديرو ديال آخر شهر
نقصوها من أول شهر. هنا غنحسبو الكالكول دو بي فوا تي. بي شحال عندنا؟ إذا بي فوا تي. بي راه حنا حسبناها هي 1500 فوا تي عطوها لينا 2، إذا هي 3000 وات اور. علاش؟ لأنه هذا بالوات وهذا بالأور. هي 3000 وات اور هي 3 كيلو وات اور. اش كتلاحظوا أن هاد القيمة هادي بحال هاد القيمة. إذا هنا غنستنتجو أن أو هي بي، أن هاد أو هي بي فوا تي. من هنا غنديرو هاد العلاقة. فوالا، on va faire une conclusion. Donc l'énergie électrique رمزوا ليها ب E, grande E, consommée ou produite par un appareil de puissance P pendant une durée T de fonctionnement est donnée par la relation كما لاحظنا في هذاك l'exemple E est égal P fois T. إذن هذه العلاقة أول علاقة. إذا من هذه العلاقة يمكن لنا نجبدو، نقدرو نلقاو الطاقة E أو l'énergie E، نقدرو نلقاو لا puissance P هي E على T، ونقدرو نلقاو لا durée هي E على P. يعني عندنا نقدرو نلقاو 3 علاقات نفس العلاقة. من بعد نحاول نشوفو لونيتي دو l'énergie électrique. إذا هنا غنحاول نشوفو لونيتي دو l'énergie électrique. إذا هنا لونيتي دو l'énergie électrique كاينين جوج، كاين لونيتي انترناسيونال و لونيتي ديال. يعني هنا كنسموها الوحدة العالمية، وهنا غنسموها الوحدة العملية. الوحدة العملية. إذا باش نفرقو بيناتهم، إذا عندنا أو إتيغال بي فوا تي، هذه لا بويسونس يعني القدرة. إذا القدرة ديما كتكون باش؟ بالوات، كتكون دائما بالوات. إذا هنا كيبقى الزمان لا ديغي. هنا لا ديغي إلا كانت بالسكوند بي إس، يعني هذه سكوند. هذيك الساعة أو كتعطينا بالجول، الرمز ديالها هو جي. إذا لونيتي انترناسيونال ديال لينيرجي إلكتريك هي لو جول، الرمز ديالها هو جي. هنا إلا كانت لا ديغي باش بيلور، يعني بليزور، الساعة كتكون لينيرجي إلكتريك كتكون بوات اور، أو كنرمزو ليها بوات اور بحال هاكا. ديك الساعة كنسموها لونيتي إيجيال، يعني الوحدة العملية. إذا وات اور. كاين واحد العلاقة نحاولو نديروها، إذا ما بين الوات اور والجول نقدرو مباشرة نديرو واحد العلاقة، يعني من هنا لهنا كما كنا درنا في لا فيتاس. بقيتو عقلتو في الدرس ديال لا فيتاس من الكيلومتر بار اور المتر بار سكوند. إذا من الوات اور الجول هنا بغينا نحولو كنضربو في 3600. هنايا غنضربو أو نقسمو على 3600. إذا نخلص أن ان جول سي إتيغال ان وات سكوند، و ان وات اور إتيغال 3600 جول. 3600 جول. وهلا تعرفو ان كيلو وات اور إتيغال 1000 وات اور، يعني كنضربو في 1000. و ان كيلو جول إتيغال 1000 جول. هادو خصكم تعرفوهم. On va faire un petit exercice.
إذا عندنا l'exercice calcule l'énergie électrique consommée par une lampe de puissance à temps à la puissance, sachant que la durée de fonctionnement T est 4 heures 30 minutes. إذا في الأول بغاوها بالوات اور ومن بعد بالجول. إذا عندنا لا رègle E est égale P fois T. إذا E est égale P عندنا هي 10 هي 100 عفوا 100 fois T هي 4 heures 30 minutes 30. إذا عندنا 30 minutes c'est 30 sur 60 c'est 0,5 heures. Donc la durée c'est 4,5. إذا E est égal 450 Wh. من بعد deuxièmement بغينا E en joule يعني l'unité internationale. كنعرفو أن من أوضح لكم من الوات اور الجول كنضربو في 3600. إذا غنشدو هادوك 450 ونضربوها مباشرة في 360 وغنلقاو 1,620,000 جول. وهذه نحيدوها هاد 3 زيرو غتولي 1 يعني 1,620 عفوا هنا 620 ستيلو ne marche pas parfois. Il y a 3 zéros tous les kilojoules. Voilà pour cet exercice. On va voir une autre paragraphe. Il y a le deuxième paragraphe, l'énergie électrique consommée par un appareil de chauffage. Cette énergie sera transformée en énergie thermique, يعني la chaleur بحال الفور الفرن الكهربائي ولا الفيغ باسي المكوات. هادو كيشدو الطاقة الكهربائية وكيرجعوها طاقة حرارية. إذا قلنا شلنا في الباراغراف الأولى أن E est égal P fois T. هذه العلاقة اللي عندنا. وكنعرفو أن لا بويسونس إي أون سي إي قلنا on sait que la puissance est égale à I fois I. شلنا هادي دونك غنعوضو هاد بي هادي باش ب I fois I. إذا E اش غتولي دونك عوض هاد بي غنديرو في بلاصتها I fois I اللي غنضربو فوا T. إذا ها العلاقة الأولى ديال الطاقة. إذا شحال من علاقة درنا هاد الأولى هاهي ولات الثانية. هذه غنقولو أن on sait que هاد إي هادي est égal à R fois I. منجدنا هادي من لوا دوم لا لوا دوم قانون أوم. لوا دوم. إذا هنا غتولي E est égal عوض إي غندير بلاصة R fois I اللي غنضربو فوا إي عاوتاني فوا تي. إذا غتولي لينا E est égal R fois I au carré fois T. هي العلاقة ديال les appareils de chauffage. ونحاول نشوفوها un exercice. L'exercice sera un fer à repasser de résistance 45 ohms, يعني de la résistance, est traversé par un courant électrique d'intensité 6 ampères, يعني هي I 6 ampères. La durée de fonctionnement est 30 minutes. هذه T. إذا كنعرفو غنخدمو بهاد العلاقة لأن عندنا un fer à repasser. un fer à repasser عبارة عن appareil de chauffage. إذا هنا عندنا E est
est égal à R fois I au carré fois T. Le T est égal à 30 minutes. On divise par 60, ça fait 0,5 heures. Et E est égal à 45 fois 6 au carré fois 0,5. Donc E sera égal à 0 à 810 وات-heure. وراه هي اللي قسمنا على 1000 غتعطينا 0,81 كيلووات heure. Voilà pour cette paragraphe. On va passer à une autre paragraphe, l'énergie électrique consommée par une installation domestique. Dans ce paragraphe, l'énergie électrique consommée par une installation domestique. في التركيب المنزلي كنلقاو كل منزل فيه بزاف ديال الأجهزة كتستعملوها، مثلا بحال المكواة، مصباح، فرن كهربائي، ثلاجة. إذا عندنا واحد الجهاز كيتسمى لو كونتور إلكتريك اللي هو العداد الكهربائي، هو اللي كيحسب لينا هاد الطاقة الكهربائية. إذا سيت إنرجي إيكال على السوم دي إنرجي كونسومي باغ شاك أباغي. يعني مثلا عندنا لاباغاي الأولى هي ديال مثلا ديال الفيغارو باسي، يعني الطاقة اللي كتستهلكها أو بليس مثلا ديال الريفريجيراتور مثلا نسموها أو دو، مثلا ديال لومب نسموهم أو تخوا بحال هكا، أو كات مثلا ديال الفور بليس بزاف. يعني كاع الأجهزة المستعملة كنحاولو نحسبو ليهم الانرجي ديالهم، وهو الانرجي توتال هي اللي كيميزيغ لينا هذاك لو كونتور. نحاولو نشوفو واحد لو كونتور. فوالا ان كونتور الكتريك او كيتسمى بالعربية العداد الكهربائي، كاين في كل منزل، اي منزل كيكون فيه هاد لو كونتور الكتريك. اذا نحاولو نبسطو. اذا بالنسبة لهنا هذه هي الانرجي الكتريك كونسومي، كتلقاو العداد يعني كيكون هنا واحد العدد. بالنسبة لهذه هنا لونيتي دو لينيرجي كيلووات اور، كتكون كيلووات اور. إذا هي هادي. بالنسبة لهنا سي ان ديسك كيتورن، واحد لو ديسك هنا بحال لو ديسك كيتورن دو كونتور. بالنسبة هنا لا طونسيون المستعملة بالنسبة لأغلبية البلدان تقريبا 120 فولت. وهنا كتسمى لا كونستونت دو كونتور. هاد لا كونستونت دو كونتور سي إتيغال على حسب، تقدر تكون 2.5 مثلا نديرو 2.5 وات اور، كتكون وات اور باغ تور. تقدر تكون 2، تقدر تكون 1.8 1.5 3 على حسب لو كونتور. وهادي غنحاولو نوضحوها شناهي. إذا بالنسبة لنا سي هي لا كونستونت دو كونتور سون إونيتي، كتكون بالوات اور باغ تور كيما شفنا. Il représente l'énergie consommée quand le disque du compteur fait un tour. مثلا بعد كتلقاو سي مثلا إيكال à 2 وات اور باغ تور. اش كتعني هادي؟ كتعني داك لو ديسك اللي كاين في دو كونتور مثلا كيبدا مثلا من هنا il fait un tour وكيرجع لهنا. إذا ديك الساعة اش كتعني؟ كتعني il fait un tour. إذا هنايا il y a consommation ديال 2 وات اور. هادي اش كتعني لنا؟ كتعني لنا هاد لا كونستونت دو كونتور. La valeur d'énergie électrique enregistrée par le compteur électrique, c'est la consommation d'énergie électrique كنرمزو ليها VE et la différence entre la valeur affichée sur le compteur à la fin et la valeur affichée sur le compteur au début. يعني كنديرو E est égal E final moins E initial. غنحاول نشوفو هاد التمرين يوضح لكم الصورة. ديال ليكزارسيس اون 1 جانفي 2021 خدينا لا كونسوماسيون، خداه العون هذاك اللي كيدور ديال ليليكتريسيتي، او خديناها حنا
عطاتنا 5684 كيلووات. في الاخر ديال جونفي 31 جونفي لقينا 5792 كيلووات. اذا السؤال الاول calculer l'énergie consommée durant janvier. اذا بالنسبه للطريقه اللي درناها وريتها لكم هنا، اذا او اتيغال هنا او فينال، او فينال هي او 2 موان le stylo parfois ne marche pas. إذا قلنا E est égal E2 هي E فينال موان سكتب بشوية باش يخدم لك. إذا موان E1. إذا هنا عندنا E2 هي 5792 moins 5684. 5000. Donc E est égal à 108 kWh. هذه l'énergie consommée durant janvier. Deuxièmement, قال لك اعطيني le prix total. Le prix total ديال هاد الكونسوماسيون. إذا هي اش كتساوي لينا؟ غنديرو 108 غنضربوها في 1 درهم plus les taxes 12 درهم. إذا تعطينا 108 درهم بلس 12 هي 120 درهم. Voilà. Dans ce dernier paragraphe, on va voir la relation entre E, C et N. On a E est égal à N fois C. Je n'ai E, il y a l'énergie en watts-heure. N, il y a le nombre de tours du disque de compteur en tours. يعني شحال من دورة ديال هذاك القرص ديال العداد. C هي la constante du compteur. تاع فيزات العداد كتكون بالوات-heure par tour. إذا من هاد العلاقة راه يمكن لينا جوج علاقات أخرين. يعني إلا بغينا نحسبو N، لو بغينا نحسبو N غنديرو N est égal à E sur C، ولو بغينا نحسبو C غنديرو E sur N. عندنا علاقتين منها. إذا نديرو واحد l'exercice. Un four fonctionne seul pendant 30 minutes. Le disque du compteur effectue 60 tours. يعني هذه هي la durée T، وهذه هي N la constante du compteur، يعني هذه هي C. إذا السؤال الأول calculer l'énergie électrique consommée par le four. إذا بالنسبة للكاستيون الأولى E est égal، كنعرفو أن E est égal à N fois C. نقدرو نديرو في الأول بي فوا تي، بي راه معندناش، أو نديرو أو دو موان أو دو معندناش. إذا كاين تخوا غولاسيون باش نخرجو لينيرجي إلكتريك. إذا هنا عندنا غير إن وعندنا سي. إذا إن هي 600 تور، غنضربوها في سي هي 2. إذا تعطينا 1200 واط اور. حنا لقينا دابا لينيرجي. السؤال الثاني ديدوير. هنا غيقولك لا بيسونس، ديال ميمكنش اننا نقلبو نخدمو بها في الاول. اذا لا بيسونس يمكن نعرفو ان او تيغال بي فوا تي. اذا هنا يمكن لينا نديرو بي تيغال او سور تي. او عندنا راه هي 1200 واط اور راه بالواط اور. اذا تي خاصها حتى هي تكون بالهور. اذا 30 مينيت، هاديك تي غنديرو لها 30 مينيت نقسموها على 60 باش تخرج لينا والنور. إذا 0,5 اور. إذا سير 0,5. دونك بي est égal ديال هاد الفوق 2400 واط. إذا كيستهلك طاقة كبيرة. فيما شفتو لا بويسونس كبيرة عرفو أنه راه كتستهلك بزاف. إذا باش نحافظو على الطاقة تحاولوا تشرو أجهزة اللي كتكون عندها لا بويسونس أقل. Bon, ça serait le dernier cours pour le physique. On va voir quelques exercices dans d'autres sciences concernant l'énergie électrique.
À bientôt.